बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। डियर व्यूअर्स, अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। ज़मूंगा नन द दर्स उन्वान दा तकवा की फ़जीलत और मुत्तकी की सिफ़ात, यानी तकवा फ़जीलत और मुत्तकी सिफ़ात कुरान की रोशनी में कुरान पढ़ना के नुमुंगा अवल राजू दे तकवा फ़जीलत ता तकवा फ़ज़ाइल ता कुरान की रोशनी में कुरान दे तकवा कुम फ़ज़ाइल ज़िक्र करी दी। नो कुरान के सूरतुल अनफ़ाल आयत नंबर 29 पारा नंबर 10 के ज़िक्र शुवी दी छे मफ़हूम दाशांदा छे हर मुश्किल का हल सब्र और तकवा में है, यानी हर मुश्किल हल चिदा आ सब्र और तकवा चिदा। दगाशान सूरत तलाक़ आयत नंबर 4 और 5 पारा नंबर 28 में प्यारे सूरत तलाक़ आयत नंबर 4 और 5 आयत के ज़िक्र शुवी दी मफ़हूम दाशांदा चे हर मुसीबत और तकलीफ़ ना निजात तकवा चे मुज़म्मिर दा, तकवा चे पुशीदा दा, यानी हर मुसीबत ना का निजात हासिल वाड़े चीग़ न वतल वाड़े नो दा पर तकवा हासिल का तकवा चे मुज़म्मिर दा, तकवा इख्तियार का नो अल्लाह बदियो बासिल हर किस्म ने अगर ना तकालीफ ना मुसीबत ना निजात तर की। द्रेम फ़जीलत चिदा तकवा ज़िक्र शवायदा अगदा सूरह आली इमरान आयत नंबर 125 पारा नंबर 4 यानी 16 सिपारे आयत नंबर योसल 25 और सूरह आली इमरान के ज़िक्र शवायदा मफ़हूम दाशंदा चे हर दुश्मन सर मुकाबला और दुश्मन को ज़ेर ज़बर करना सिर्फ़ तकवा और साबित कदमी में पोशीदा है। यानी कतवाड़े चुकुम दुश्मन दी कुम दे अल्लाह दे दीन दुश्मनान दी दो मुकाबला का और दा ज़ेर ज़बर का बातिल नेस्त नाबूद का हक सर बुलंद का नो दे पारा तकवा हासिल का नो तकवा बांधे और साबित कदमी के बांधे बाला पाकता था तो दुश्मनों बांधे अगदर की फ़तह मुबीन दर गई। नो दादरे घट फ़ज़ाइल तो कुरान के ज़िक्र शुवी दी चाहता उस्तमा बयान कर उस राजू दे मुत्तकी सिफ़ात ता नो मुत्तकी 5 सिफ़ात ज़िक्र शुवी दी दे सूरह बकरा आयत नंबर 3 और आयत नंबर 4 छे। आयत नंबर 3 के 3 सिफ़ात ज़िक्र शुवी दी और आयत नंबर 4 के 2 सिफ़ात ज़िक्र शुवी दी मुत्तकी वाल, यानी मुत्तकी के बा 10 सिफ़ात थी पदे बदाय पे जंदशी मुत्तकी कयो कासियो मुसलमान मुत्तकी जान जोड़वल वाली नूर के बदा सिफ़ात वाल कसबाई दाब मुत्तकी नो देखिए आयत नंबर 3 के सूरह बकरा के अल्लाह पाक फरमाई अल्लज़ीना युमिनून बिल गैबी, यानी दो ईमान लरी युमिनून बिल गैब दा कसान चिदा दा मुत्तकी यानी हो दलिल मुत्तकीन मुत्तकी वल तकवा वल खलक सूक्ति अवलनाए शर्त अवलनाए सिफ़ात कुम बयानी युमिनून बिल गैब यानी ईमान बिल गैब लरी यानी अनसीन नली दुलो सुलबा नली दली सिजुल बांधे नली दली चुकुम सिजुन द पदस्तरगो नीली दली इगो बांधे बा दा यकीन साथी यानी कुरान और सुन्नत के कुरान और हदीस की गज़ी कर रहा गलायदा नो पीगा बांधे बदाय दुमरा इकरारुम बिलिसान व तस्दीकुम बिलक़ल्ब यानी आबदा तप जबी बे इकरार कई और पर ज़र की बे तस्दीक लरी यानी मतलब अनसीन सिजुना अनसीन थिंग्स शायद नली दल सिजुना यानी फ़र्ज़ करो मुंगो सोच क़यामत वर ज़राजी दगाशान मड़ा यो सड़ा मुर्शी नुईगा दा बल आलम त मुंतकिल शी आलम बरज़ख ता दगाशान अज़ाब क़ब्र दा दगाशान क़यामत द बादर पासे दिल दी दगाशान क़यामत 500 ज़रा काला वरज़ दा मुड़ी ब्यारा पासी दा मड़ा मुर्शी हड्डी बुसी दा हड्डी जोड़शी नो दा ब्याला पाक दा की ब्यारा जोंदे की द तब वजूद वर की दा ब्यारा पासी दगाशान ब्या महशर दा माशाल्लाह ता पेश दिल दी मीज़ान तला दा दगाशान ब्या जन्नत ता नेकानो पारा जन्नत ता बदकारो पारा मुजरिमानो पारा जहन्नम दा नो दा टोल सिजुन दा शदीद दा आलिमुल गैब थी नो दा सिजुन बांधे ईमान सतल दा ईमान दे बांधे ईमान लरल नो वल्ला सिफत दो मुतकी दाई चिता बदी ईमान लरी गैब बांधे बा ईमान लरी
دوم صفت ويقيمون الصلاة، اقامت الصلاة یعنی لمونځ به قایموي. نو لمونځ چې څومره هغه دي کوم ظاهري اسباب دي یا ظاهري شرایط دي یا باطني شرایط دي، یو دواړو باندې به دا مطابق به دا لمونځ قایموي. ظاهري خو دا دي لمانځوال چې لمونځ ته ودرېږي نو کوم شرایط دي، یعنی जगह का पाक होना, जी पाक वाला है, देख बदन पाक वाला है, देख कपड़ों पाक वाला है, दगा कुम शराइत ती शरई कुम तरीका दा ये मुताबिक लमुज अदा कवल दाई ज़ाहिरी सूरत था. और बातनी सूरत दादा चुकुम ज़िले के ता गदी चिदल मुज कवे सिर्फ दे अल्लाह दे पारा कवे अल्लाह हुक्म में गणे बातिन के दा ईमान लरे दा असल मुज कहूँ दा अदा कहूँ दा सर रिवाजिन मुज न कहूँ सिर्फ जो बस रिवाज दा ना दा अल्लाह हुक्म अदा कहूँ अख पूरा खुशू खुजू सरा च दा अल्लाह सर खबरें कहूँ अल्लाह सर खबरें कहूँ ज़िले के ता दा कैफियती चार किस्म वसवसून ज़िले पाकी ज़ाला मुसलद मोमिन मेराज दा अब दा सिकी च अल्लाह सर खबरें कहूँ نو دا چې دا په داسې حالت کې ظاهري او باطني ټولو شرایطو خیال ساتلو سره لمونځ ادا کول قایمول دا متقي دوم صفت ده. دریم صفت راځي دغه آیات نمبر 3 کې ومما رزقناهم ينفقون دا به انفاق فی سبیل الله الله چې څه ورکړي دي یو کې به دا خرج کول کوي الله په لار کې. نو دې کې تفاسیر لیکي دي کې زکات راځي کوم فرض دي زکات سلا په صاحب استطاعت باندې صاحب نصاب باندې زکات تا دغه شان نور واجبات دي لکه عید قربانی شلا دغه شان فطرانه شلا نوافل شلا صدقه شلا خیرات شلا دا ټول چې دي دا په دې انفاق کې داخل دي او دا الله حکم ګڼل او الله رضا دې لپاره دا ادا کول څومره مالی. دغه شان نور تفاسیر لیکي چې د مالی نه علاوه تا تعالی پاک نور څوم صلاحیتونه درکړي دي دا هم الله لار کې خرج کول یعنی تا الله پاک هنر درکړی دا سکلز درکړي دي تعلیم درکړی دا نو هغه نور ته خورول یو نور ته مشورې ورکول ښې مشورې ورکول چې د دنیا او آخرت دواړه خوشي ښایسته شي. نو دا هم په هغه کې راځي انفاق کې راځي یعنی څومره صلاحیتونه الله درکړي دي که مال دا او که نور صلاحیتونه دي یو کې الله رضا لپاره خرج کول. نو دا دریم صفت اصلاح انفاق فی سبیل الله متقی کی تیسری صفت دا دریم صفت دارا. دغه شان متقی بل صفت د آیت نمبر 4 کې راځي سوره بقره آیت نمبر 4 والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک یعنی دا متقی بل صفت دا چې دا به ایمان لري په صاحب باندې یؤمنون بما انزل الیک چې د رسول پاک صلی الله علیه وسلم باندې نازل شوی دي په دې باندې او ما انزل من قبلک او دینه مخکې کوم نازل شوی دي یعنی اوس موجوده چې نبی علیه السلام کوم نازل شوی قرآن دا چې اسمان اخري کې آسماني کتاب دا او دینه مخکې کوم نازل شوی دي کوم آسماني کتابونه دي تورات انجیل زبور یا سل صحیفه تقریبا نو دا سلور آسماني کتابونه او تقریبا سل صحیفه دا آسماني وحی دا نو دې ټولو باندې با دا اصلري ایمان لري متقی سلام صفت د غشلا یعنی آسماني وحی باندې ایمان لرل. اوس موجوده کوم قرآن چې دا تر قیامت پورې دا زنده کتاب دا تر قیامت پورې دا رسول پاک صلی الله علیه وسلم خاتم النبیین دا قرآن اخیری آسمانی کتاب دا د نورو آسمانی وحی والا خلاصه دا سمری دا نو نورو باندې صرف دوره ایمان لرل چې هغه په خپل ټیم باندې حق او سچ وو او دومره ایمان عمل پیغو باندې نشته عمل په قرآن باندې قرآن باندې ایمان لرل او عمل په قرآن باندې کول چې قرآن کې کوم اعمال دي هغه باندې کوم احکام دي هغه باندې عمل کول. او آسمانی وحی دوم قسم چې دا یو وحی خفی دا یو وحی جلی دا. نو وحی جلی خو آسمانی کتابونه شلل یعنی قرآن آسمانی دا وحی جلی شلا او وحی خفی چې دا هغه د نبی پاک صلی الله علیه وسلم احادیث دي سنت دي سنت رسول صلی الله علیه وسلم دي. نو دا هم د آسمانی وحی کې داخل ده د آسمانی وحی قسم یو قسم ده. نو قرآن او سنت دواړه منل پیغه ایمان لرل هغه باندې عمل کول. نو متقی به صفت سلام صفت دای چې دا په آسمانی وحی باندې ټولو قرآن او قرآن نه مخکې چې کوم آسمانی وحی راغلی وي آسمانی کتابونه یا صحیفه یو باندې ایمان لري او اوس موجوده به په قرآن باندې ایمان لري او عمل وکړي او سنت باندې ایمان لري او عمل وکړي قرآن او سنت باندې. او پنځم صفت چې ذکر کوي متقیوال وبالآخرة هم یوقنون په آخرت باندې به کلک یقین لري
یعنی مرګ نه بعد کوم بله زندگی ده، عالم برزخ ته، عالم برزخ نه بعد قبر نه زندگی ده، قبر چې عذاب قبر ده، دغه شان چې څوک مجرمان دي هغو دپاره عذاب قبر ده، چې څوک پر نیکان دي هغو دپاره راحت ده. برزخي ژوند ده، برزخي یو ځان یو ټاپک ده، برزخي زندگی. نو عالم برزخ نه بعد بیا قیامت په ورځ راپاسېدل دي. بیا قیامت ورځ د 50,050 سنه، 50,000 کاله مقدار مطابق دا 50,000 کاله ورځ ده. په دې باندې کلک یقین چې دا موږ بیا به راپاسو. هر کس ته به خپل عملنامه میلاویږي، نیکانو ته به عملنامه په خلاص میلاویږي، دائیں ہاتھ پہ دیا جائے گا. کوم جهنميان یو ته په ګس لاس کې په بائیں هات باندې به عملنامه میلاویږي. او دغه شان به هغه دا بیا نیکانو پر جنت ته د الله پاک ولا مهمان خانه ده، الله دې نصیب کی. او جهنميانو پر کوم مجرمان دي پر جهنم ده، قید خانه ده ورپاره، الله مو دې حفاظت ورنو کی. نو دا 15 صفات سره دي متقی के 5 صفات قرآن की रोशनी में. अवलना सिफत ऐसा ईमान बिलगैब, दम सिफत इकामत सलाह, द्रेम सिफत मिम्मा रज़क़नाहुम युनफिकून, इन्फाक फी सबीलिल्लाह, अल्लाह पे लार खर्च कवल. او चलरम सिफत आसमानी वही बांधे इगो बांधे ईमान लरल, कुरान सुन्नत बांधे ईमान लरल, और इगो बांधे अमल कवल कुरान सुन्नत बांधे. او په نورو آسماني وحي باندې ایمان لرل دینه مخشي، خو عمل به په قرآن او په سنت کوي. او ځکه چې نور قرآن سره نور آسماني وحي منسوخ شوي دي. او پنځمه چې ده آخرت. نو دې آخرت دپاره تیاری کول، هغه باندې ایمان لرل او فکر آخرت دپاره تیاری کول. نو الله پاک دې موږ ته د تقوا د متقي کوم صفات یې الله دا ټول صفات موږ ته نصیب کړي. او الله دې موږ نه راضي شي. الله مو د اخر ختمه په دې کلمې سره وکړي چې لا اله الا الله محمد رسول الله.